warahmatullahi wabarakatuh. Wa alaikum assalam warahmatullahi wabarakatuh. Gul se na gulista se na bago bahar se. Subhanallah. Gul se na gulista se na bago bahar se. Rutba nabi ka poochiye parwardigar se. Subhanallah. Gul se na gulista se na bago bahar se. Rutba nabi ka poochiye parwardigar se. Hum rod o shab darood kyun na pade unki zaat par. हम रोज़ शब दरूद क्यों ना पढ़े उनकी जात पर पढ़वा रहा है जब खुदा 70,000 से सुभान अल्लाह। नात शरीफ गुनगुनाने से कब दरूद शरीफ का नजराना पेश कीजिए पढ़िए बाबा इब्न अल्लाह محمد النبي محمد النبي محمد النبي محمد سبحان الله محمد النبي محمد النبي محمد النبي محمد النبي حبيبنا طبيبنا غياثنا مغيثنا رحيمنا كريمنا عياننا معيننا طبيبنا غياثنا مغيثنا رحيمنا كريمنا عياننا معيننا بشيرنا نذيرنا نذيرنا سراجنا منيرنا أميرنا أميننا محمد النبينا محمد النبينا محمد النبينا محمد النبينا تمہاری عظمتیں بھلا کرے تو کیسے ہم بیان تمہاری عظمتیں بھلا کرے تو کیسے ہم بیان ہے ہم زمین کی پاسیاں ہو تم بلند آسمان تمہارے واسطے شاہ تمہارے واسطے شاہ بنے زمین بنے زمان ہو تم حبیب کی پریا محمد سبحان اللہ نعرہ رسالت ہم میرے نبی کی ہے کیا شان میرے نبی کی ہے کیا شان جشن عید میلاد النبی سرکار کی آمد دلدار کی آمد مدنی کی آمد یاسین کی آمد مرحبا یا مرحبا یا نعرہ تکبیر نعرہ رسالہ تمہارا جو غلام ہے اسے کسی کا ڈر نہیں تمہارا جو غلام ہے اسے کسی کا ڈر نہیں نہ اس کو فکر قبر ہے اور حشر کا وطر نگی تمہارا جو غلام ہے اسے کسی کا ڈر نگی نہ اس کو فکر قبر ہے اور حشر کا وطر نگی گھڑی جب ایسی آئیں گی گھڑی جب ایسی آئیں گی ہمارے سر پیچھائیں گی تمہارے فضل کی رضا محمد محمد نبینا محمد نبینا محمد نبینا محمد نبینا سبھی تو ظالموں کے ظلم کا جواب آئے گا سبھی تو ظالموں کے ظلم کا جواب آئے گا یقین ہے مجھ کو اے شجر کہ انقلاب آئے گا ابھی
तो मेहंदी आएंगे, मेहंदी आएंगे, सया में अमन लाएंगे, नबी उना मोहम्मद नबी उना मोहम्मद नबी उना मोहम्मद नबी उना। दरुद पाक नजर बिश्क जी पढ़े और पसंद आ जा सी जना शफी ना हदी नबी ना मौला ना हम पर छे सलाम सलाम।